السري ذاكيني نداوني تقدم ذا شو يدبوين سيني غمسن لو بيتور دو كومبيتيسيون الساكينين غاف تمليليت كيضلين يتربح لا جي اس كا يوم يسوين غير ولاش ذاك يدقنا من زون نوفمبر التمدين تنتيزي وزو كتسوالي من البيتور يناك جي اس كا 1 نهد 0 برومي كونستا دو زلفاني يناك pas content de la prestation. Tactiquement, un grand travail nous attend. Les joueurs sont fatigués physiquement et mentalement. Les choses sérieuses commencent aujourd'hui. Ben Sayah oui, on joue le titre. أكد سواليم ذاكينين ومن بعد من ديرني أول ذاكينين عند المعلمة نغ إيان مهلمة la JS Nassim Ben Abdelrahman, il est seul, mais elle peut décider d'une réunion des membres du conseil d'administration على خاطر فون دي سلن قارن مع هذا المجمع السكيني وكاينين دونك بوين غتقم لي تاكيني كومبيتيسيون عندها كتزوجي لا جي اس كا اي سور لو بوديوم ديجا دونك تولين voilà, le stade ne fait toujours pas le plein. Ben Sayah, c'est la victoire du groupe. De pseudo-supporters sont violemment pris aux familles. Donc le buteur. Boundaraf Toubal est officiellement qualifié, donc qualifié Bachar Dilav, natif de la GSK et de la page Facebook Inus, donc voilà, le buteur est consacré les pages à Kini, Youth Senat, Thalatha Arba, Zelfani, content du résultat, pas du contenu. Et toujours dire un nul aurait été plus équitable. Ben Abdelrahman, déjà la GSK n'est pas en crise. Voilà, le buteur, les titres, chacun les titres, c'est le classement, GSK normalement sur le podium. كان ويس ثلاثة ينتسوي مذاكيني سوالم النمبر بيوت وأكويس فوالا توالد لا جي اس كان غير ومكان وستقريب ان شاء الله تصوض ومكان زوارو فوالا جمال غير وني تكمل اكويس خدمت كاس العجل كاين عندنا كومبيتيسيون ذا شنو يدير compétition, il est jusqu'à 1-0, donc il y a 3 points et c'est tout. Zelfani, il nous reste un gros travail tactique et mental à faire. Et toujours dit, on se rachètera samedi, Sadou. On essaiera de rester sur le podium. El Toubal, enfin qualifié. Ben Abdelrahman, pour nous, le CSA, c'est Sami Idriss, le CSA. Moussouni n'a aucune personnalité et كتدينا ذكية. ملا السوبورتر لو فوسي سو كروز زرانا هو لي سوبورتر يدوين يمكن يسولنا غير طاس يخيمن غير ثما نشريف ملا الويلا قرا سون بريسيزيون تيديا جي اس كا 3 بوان اي سي تو دونك فوالا ديفلوبين دي ذكية العرفين يكون لا شراء rien. Ben Sherifa non convoqué pour la deuxième fois de suite. Les matchs fixés sur les matchs de février, donc Hassan Saforar contre l'USB, l'USB et Beskran, 17e journée, on bat contre le PAC le 17 février, on bat contre Schluf le 22 février, Dakini, Zétizé Ouzou. ومن بعد ترجون السي ار بي كتوليم داك البروغرام يتراجون لا جي اس كا بروميير اباريسيون دو دراجين فوالا il incorporé à la 60e minute l'international tunisien ذاك اللي ديالني بوين غاف من السوبورتور خاص يعني نكوني وين غادي يساون الطاس غادي يساون اللي قارن مازال
ارثما نشريك من فوالا كان صرا مضران كيلك كومبورتمون كثير جدا ذكيين كومبورتمون كوندانابل certains font quelques supporters de la GSK ont eu un comportement qui ne les honore pas. Non seulement ils ont voulu escalader le grillage voilà, qui les sépare de la tribune réservée aux familles, mais ils ont usé de mots que nous ne pouvons pas reprendre dans les colonnes de notre journal. Ils ont le droit de réclamer des comptes au président du club, mais ils n'ont pas le droit de dire de grands mots, surtout en présence des familles. Voilà. لكن دبون كتسوالي مذاكيين الزلفاليين il nous reste un gros travail tactique et mental à faire et voilà les supporters attendent sa touche صراحة جونا الولين أمي كرزات يتجودين كونس راشد ترى الصمدين بن عبد الرحمن يوسد سلقسح دي موسوني موسوني يصوت يناد فوالا نكوني لو سي سا سي سامي إدريس يعني يدينا ذاكيني دونك كان تصل ورقين إلى جي اس كا يوث سنة ثلاثة ورقين بيتر يخدم 4 ورقين فوالا تاكي الله ربي برايس سولفتي كان سلمغا ولا سيد بويغ هاد نوغال الثمديث غير ثمليلي ثاكيني غير وين دي ضرانا كويس ما تبغى ماذا ديك كميتي ما تبغى ماذا قيمة أدنى قيمة ثمديث انتصرت ألا ما نعيا وتسعان ما يعيا صمد الحال ذاك تيزوجو خاصة كني ذي طيش تصفات هنا قلندي باللي رجينا كتسوالي مذهنا باللي رجينا قلندو ناجي ونا نعطي واشو ناجي الزرام أتا قلند ذاكيني قلند غير العشمسن كتسوالي ذاكيني فوالا وكيني مثلا العشنا مذهين مثلا وايد ثمين سؤال عندي باللي رجعنا كاين وقبل الوقت نوال المغرس نسى مازال ما دينا سفين درجونا ذي طيج ساكنين شبع الحال فوالا وكي كان يزمر السلفتي يتسعر هذا الدرغ لو زوم ناري با في الدرغ مرة الزومي يتسعر باش يديوها للزوم دونك هكاكي عندهم لي الثم ديس ما يبغى ربي ارثو فاس